السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب واسیو۔ سوہݨا سئیں شاکر شجاع آبادی صاحب دا ݙوہڑا سݨسو۔ سئیں ہوݨی فرمیندن کہ مہمان نہ ہن، کوئی ڈاکو ہن، جیڑھے مار کے ٹر ڳن ڈاکے۔ مہمان نہ ہن، کوئی ڈاکو ہن، جیڑھے مار کے ٹر ڳن ڈاکے۔ میݙا ڄمدیں لا دا پورھیا ہا، لٹیا بے درداں وندلا کے۔ میݙا زر لٹدے، میݙا گھر لٹدے، میݙا ور نہ ویندے چا کے۔ کر سیج سسی دی سنج شاکر، کیچی پھٹ ڳئن اٹھ دھرکا کے۔ کر سیج سسی دی سنج شاکر، کیچی پھٹ ڳئن اٹھ دھرکا کے۔ کمال مہربانی سوہݨا سئیں، دعائیں اچ یاد رکھیسو۔ اللہ پاک تہاکوں، سارے وسیب کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ رب سوہݨے دے حوالے سئیں۔